Okay، ما يمديني، لازم اشغلهم كلهم. لا يا ريال، لا يا رجال، تكفى. طيب دقيقة، طفي هذا، شغل هذا. ايه، لازم ازيد الطاقة يا جماعة الخير، لازم ازيد الطاقة عشان اشغلهم كلهم. انا الحين حاليا بس اقدر اشغل ثنتين، شوف هذا. طيب كذا لازم ازيد التيار والطاقة، فلازم الاقي شنو؟ Looks like the backup power isn't enough to طبعا. keep the whole facility running. صحيح. All right. Let's improvise. We'll نرتجل. power up each lab, then go in and see if we can shut down its systems, turning it into a power conduit instead of a drain. Okay، انا ما فهمت شيء، انتوا فهمتوا؟ شباب، انا مستوى ال IQ عندي نازل، يعني انا بس اعرف اختم العاب مع معادلات، نقاشات ما اعرف. انا احب الواحد يوجهني صراحه. فانا شكلها الحين نحتاج ان شنو نسوي؟ اتوقع لازم ارجع الاقي لي مكان اشغل فيه الطاقه. اول شيء الباب هذا المفروض انه يشتغل الان، صح؟ اذا انفتح الباب ف 100% لازم اروح Of هناك. course. No power to the door. Okay يا شباب، انا اللغز هذا بطول فيه شويه. يفتح؟ اها، ممتاز، المفروض انه يفتح. Okay طيب، ضربنا هناك، وبسم الله الرحمن الرحيم. انا مش عاجبني المنظر يا جماعه الخير، الارض تكون مكسوره زي كذا وفي جثه بالاخير. ممتاز، طلقات، خلينا نلوت. بسم الله، تعال، كم طلقه عندك؟ اذا فوق ال20 راح اضربك وانت ميت، اذا تحت ال20 هذا شكلك ما ابلع هذه على وجهك، ابلع هذه على وجهك، الله يرحمك. اي واحد يعطيني طلقات اقل من 20 بضربه. السلام عليكم. طيب عندنا طريق، اول شيء نتاكد الباب هذا نقدر نفتح. No power to the حلو door. ممتاز، خلنا مسكر عشان الاتجاهات تقل. هذا باب كبير، هذا ينفتح ب RPG. Okay، مردنا فوق. حلو، احب لما البيبان تكون مسكره يا جماعه، عشان كذي بيسهل علي اعرف الاتجاه وين. Something's not right. These guards didn't die from an attack. No signs of a fight, no wounds. If they weren't killed by those creatures, then what took them out? Okay، انت كذا قاعد تخوفني. ادم، الله يعطيك، ادم الله يعينك ادم. انا اول شيء دقيقه خلينا نتاكد هذا كم فوق، اقل من 20 طلقه راح تاخذ كف وانت ميت. لا انت ممتاز، امورك طيبه. طيب خلينا نشوف اخوك. كم طلقه؟ لا انتم اموركم طيبه، انتم جدا اموركم طيبه، انتم ما استخدمتوا الرصاص حتى. طيب عندنا سلاح هنا. هذول شلون ماتوا؟ بسم الله، الحمام؟ لا يكون الحمام هو اللي يموت. السلام عليكم. اخوي في احد هنا؟ لا شكلك! اف اف اف! الله يقطع شيط، انا بموت. اضرب ابلع يا معفن، الله يقطع، خوفني يا جماعة الخير. ايه انت شو تسوي داخل الحمام؟ يعني ما اخذ الحاجة مكان ثاني يا اخوي، انتوا تاخذون الحاجة مثل البشر؟ روح اخذ الحاجة مثل الاجانب هناك. الله يقطعك ورا الباب معفن. اي والله دمجني يا شباب، We do not لازم have any injections Shit، available. ما عندي حقن عشان الطاقة، وضعي صعب. بس عوافي، الامور طيبة ان شاء الله. بس دقيقة، اكيد في شيء داخل الحمام. في شيء داخل الحمام؟ خرا عليك خرا. هو كفو، هذه عشان الطاقة، ممتاز. Okay، حبتين، عشق واحدة. لا لا لا، طاقتي ما يحتاج، لا تعشق لا تعشق، طاقتي زينة. السلام عليكم. طيب اتوقع الدرب من هنا، نفتح الباب، افتح الباب. لا تقول لي كهرباء تكفى. ايه مسكر. Great. The gate's not responding, and it كل شيء looks like it's مسكر. completely locked down. صحيح. Using C4 in a tight space? Okay. Yeah, bad idea. But a guided anti-armor missile? That might just do the trick. The Okay. blast is directional, so it should be safe enough. All right. Let's back up to a safe distance and take حلو a shot. راح استخدم ال RPG يا جماعه. اي راح نستخدم ال RPG. شغل RPG. بسم الله. الله الله، والله حبيت ال RPG. انا راح استخدمها على ال راح استخدمها. كم طلقه عندي من ال RPG؟ ايه المشية يا جماعة مشية وثوق، المشية مشية شخصية، وربي مشية شخصية. تعال انت، تعال دقيقة عشان نتأكد نعطيك كف ولا لا. كم طلقة عندك؟ إيه، تعال تعال تعال، تعال. الله يرحمك، الله يرحمك. طيب بسم الله، الطريق هذا افتح، افتح يا سمسم.